اس سائیڈ پر منڈے تیار ہونے پئے، اس سائیڈ پر پیرے، تے ادھر پمن شاہ منڈا باؤ۔ گوشت اس ٹائم پتیلے وچ پئی گیا، تے ہن بس مسالے تے لون ایڈ کرسن۔ ماشاءاللہ جی، ہانڈی ساڑی تیار ہوئی چکی ہے، تکی سکنے ہو۔ مٹھے چاول ساڑے آلموسٹ تیار ہوئی گئے، مربہ بھی ایڈ کری چھوڑیا، میوے شیوے کھوپا سارا ایڈ کری چکے ہیں۔ اے ماڑے والد صاحب نی قبر ہے، پھل وغیرہ بائے، فاتحہ پڑھی چکے ہیں۔ الله الصمد، لم يلد ولم يولد ولم۔ قرآن پاک متفرق پارے، سورہ یاسین شریف، سورہ ملک شریف، سورہ رحمان شریف، سورہ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنے آں کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV family. اج نے ولاگ نا کرنے آغاز، اور اج ہے سنڈے 8 تاریخ، تے ساڑے گھر اچ ختم آ، عتیق نے ابو نا سالانہ ختم آ، تے او ساڑے گھر انشاءاللہ اج ہوسی، تے اس نا ولاگ تساں کی اج ملسی تکنے واسطے۔ اج بہت زیادہ بزی دن ہے، سو انٹرو کی رکھساں شارٹ، تے ولاگ کی لاسٹ تک ضرور تکے، اور جیہڑے بھین بھرا ساڑے چینل پر نئے آئے، چینل کی لازمی سبسکرائب کرے۔ صبح صبح 8 بجے نا ٹائم آ، تے دھپ آہستہ آہستہ نکلنی پئی ہے باہر۔ تے میں صبح 7 بجے نی جاگنی آں۔ اساں کل اے آلا برانڈا دھوتا سا، کیونکہ اک خالی سا، اس وچ کوئی گڈی وغیرہ نہیں سا۔ تے دوئے برانڈے وچ گرینڈی گڈی کھلتی وی ہونی، او کڈی ہے باہر۔ تے ہن اساں اے آلا برانڈا دھوساں۔ ختمہ نے کھانے نی تیاری شروع ہوئی گئی، تے اس سائیڈ پر پیاز کترن ہونا۔ ادھر تھوم آ، ادھر تھومے کی چھلساں تے اس رکابی وچ باساں۔ ادھر سبزیاں سن، ٹماٹر، ہریاں مرچاں، پالک اور دھنیا، اے میں دھوئی تے باہر رکھیا سا کترنے واسطے۔ پھر میں اے ٹوکری کھڑی سی اپر، کیونکہ کل عتیق فروٹس اور ادھر گلاباں نے پتے وی سی، اگربتی وی سی، تے فروٹس کی میں کھڑنا سی بن اس ٹوکری چ پائی تے۔ تے ادھر مینگوز، پیر، ایپل، میلن، گریپس، پلمز، سارا کچھ ہے سی کٹنے واسطے، بناناز وی۔ تے ادھر جلیبی اور پکوڑے وی سن، تے انہاں کی ہن اساں کھڑساں بن، تے پھر بعد وچ کٹساں۔ اس سائیڈ پر گوشتاں نی دیگ ہن تیار کرنی شروع ہوئی گئی، پیاز وچ پئی گیا۔ تے اس سائیڈ ہے گوشت، اے آ جی 10 کے جی گوشت۔ ادھر چولہے پر وی پتیلا ٹکی گیا، تے اتھا پانی بوائل ہونا پیا، تے اتھا چاول وی ٹکے وے، تے اتھا بنسن مٹھے چاول۔ اس سائیڈ پر کھوپا رگڑن ہونا پیا حلوے واسطے۔ اس سائیڈ پر سٹرابیری کسٹرڈ وی تیار ہوئی گیا۔ گوشتاں نے سالے نا تڑکا تیار ہونا پیا سا، تے پیاز آلریڈی ایڈ کری چھوڑی سن نے، تے اے بڑے سسٹر بنانے پے سن۔ میں تے بس سوچیا، میں آکھیا میں چمچہ ماری چھوڑاں تاکہ پیاز سڑی نہ جائے۔ گوشت اس ٹائم پتیلے وچ پئی گیا، تے ہن بس مسالے تے لون ایڈ کرسن۔ ادھر دھنیا وی کترن گیا۔ اس سائیڈ پر پالک، ہریاں مرچاں، ٹماٹر وغیرہ وی کپن ہونا پیا، تے تھوم وی چھلن گیا۔ اس پاسے آٹا گجنا پیا منڈیاں واسطے۔ ماشاءاللہ جی، ادھر محمد عیسیٰ وی تیار ہوئی گیا، اپنی شلوار قمیض سلائی کندی ہے۔ اس پاسے سسٹر علی کھوپا کپنے پے، اے ہن جاسی مٹھے چاولاں وچ۔ اس ٹائم مسالہ تے لون پئی گیا گوشتا وچ، تے اے ہن تھوڑا اس نال گریوی جی تھک ہوسی۔ اور چولہے اپر بننی پئی مٹھیاں چاولاں نی چاس۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان وچ رکھن۔ اج صبح صبح جاگے ساں اور اس لے تقریباً 9:15 بجے نا ٹائم ہے، اور اج اساں نے والد صاحب نا سالانہ ختم ہے اور انہاں کی فوت ہوئے ہوئے تقریباً 6 سال ہوئی گئے۔ انسان نی زندگی نا کوئی پتہ نہیں چلنا پیا، اتنی جلدی جانی پئی ہے۔ یہ عارضی زندگی ہے، ایک دن انسان اس دنیا سو چلا جانا ہے، تے پھر ہمیشہ نی جیڑی زندگی ہے وہ آخرت موت سو بعد نی ہے۔ تے اللہ تعالیٰ ساریاں کی، جانے آلیاں کی، اللہ تعالیٰ جتنے بھی مسلمان اس دنیا سو چلے گئے، اللہ تعالیٰ ساریاں کی اپنے حضور پاک صلی اللہ علیہ وسلم نے صدقے نال انہاں نے درجات بلند کرن، اللہ تعالیٰ انہیں جنت الفردوس وچ اعلیٰ مقام دین۔ تے انسان جانے آلیاں واسطے دعا کری سکنا آ، انہاں واسطے جتنا ہوئی سکے دعا کرو، انہاں واسطے ایصال ثواب واسطے محفلاں کرو، تے انہاں نے واسطے مغفرت نی دعا کرو۔ اللہ تعالیٰ انہاں نے قبر نیاں منزلاں اور حشر نیاں منزلاں آسان کرن۔ تے اج اسے سلسلے وچ دعا رکھی ہوئی ہے، تے دعا نا تقریباً ٹائم جیڑا او 11:30 بجے نا آ۔ تے تے نال نال ہن جیہڑے نے گھرے نے کم جیہڑے او وی ہونے پے۔ ادھر محمد حارث وی نہائی دھوئی تیار ہوئی تے آئی گیا۔ تے حارث، اج کیا ہے ساڑے گھر؟ کس نا ختم آ؟ دادے نا۔ حارث تے عیسیٰ تے احسن تے ذیشان نے دادے نا ختم آ اج۔ چلو ہن کم کرنے آں۔ حال ادھر کچن وچ اساں تیار کرنے پے آں پالک تے آلو، تاکہ تھوڑی جی اک ویجیٹیبل ڈش وی ہو جائے، کیونکہ کچھ بندے جیہڑے گوشت وغیرہ نہیں کھانے۔ مٹھے چاول ساڑے آلموسٹ تیار ہوئی گئے، مربہ وی ایڈ کری چھوڑیا، میوے شیوے کھوپا سارا ایڈ کری چکے ہاں۔ تے ہن بس اسی لاساں دم اپر۔ دبو دب کم ہونا پیا، تے اس سائیڈ پر لیڈیز تیاری کرنی پیاں کھانے نیاں، پچیلی آلی سائیڈ جیہڑے جینٹس ہے او تیار کرنے پے منڈے تے روٹیاں۔ تے 11:30 بجے ختم آ، تے کوئی تقریباً 11 بجے جیاں سارے گیسٹ وغیرہ سارے آئی جاسن، تے فیر اساں شروع کری کیتا ختم۔ تے اس سائیڈ اپر اے برانڈا وی اساں خالی کری چھوڑیا، کیونکہ ختم اس سائیڈ اپر اس برانڈے وچ اساں کرنے ہونے ہونا پیا۔ تے بس ہن فائنل تیاریاں رہنیاں، مٹھا وی تیار ہوئی گیا، سالن وی تیار ہوئی گیا، تے جیہڑے اساں ہور وی کسٹرڈ وغیرہ شامل کرنے نے ختم وچ، او وی تیار ہوئی گیا، تے پالک نی ڈش وی تیار ہوئی گئی۔ ہن بس منڈے تیار ہوسن تے فروٹ وغیرہ کٹساں۔ اس سائیڈ پر منڈے تیار ہونے پے، اس سائیڈ پر پیڑے، تے ادھر پمن شاہ منڈا باؤ۔ ماشاءاللہ جی، ہانڈی ساری تیار ہوئی چکی ہے، تکی سکنے ہو۔ اس لے تقریباً ٹائم جیہڑا نا، او 9:45 ہوئی گئے تے میکی ہن جانا آ پہلے والد صاحب نی قبر اپر۔ قبر اپر میں کوئی پتیاں وغیرہ بانیاں اور فاتحہ پڑھساں تے بائیک میں کھڑساں۔ فاتحہ پڑھنے سوں بعد فیر میکی جانا آ سنڈل، سنڈل سوں جے تے میں کچھ پکوڑے آرڈر کری آیا ساں اتھے، تے او چانے 10 بجے نا ٹائم اس کی وی دتا ہوسا، تے فیر مڑی جلدی جلدی واپس اچھنا گھر۔ قبرستان اچ میں آئی گئے ہاں۔ اے ماڑے والد صاحب نی قبر ہے۔ پھل وغیرہ بائے، فاتحہ پڑھی چکے ہاں۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو قبراں پر اے جیہڑے پھل لائے ہوئے، انہاں پھلاں کی آخنے سدا بہار، ٹھیک ہے۔ انہاں کی پانی بانے رہو تے اے 12 مہینے جیہڑا نا اس طرح تے پھل دینے رہنے۔ باقی اس سائیڈ پر کچھ جیہڑے نا پھل، اے آلی، اے ست برگا آ، اے تساں پتہ اے موسمی ہونا آ۔ ہن میں اتھوں نکلنا تے جلنا آ میں سنڈل بازار۔ سنڈل بازار سوں جیہڑی چیز چاہنی ہے، او جلدی جلدی چائی تے مڑی فیر واپس گھر وی پجنا۔ پکوڑے فائنلی میں گھنی آیا، مڑی واپس پجی آیا گھر۔ ادھر نکیاں آخنے سے کہ اساں چاچی نعت پڑھساں، اساں نی نعت ریکارڈ کری، تساں اپنی ویڈیو وچ ریکارڈ کرے سو۔ میں آخیا اچھا جی، تے ہن تساں انہاں نی نعت سنو۔ ادھر سسٹر تیار کرنے پے حلوہ، سوجی نا حلوہ ہے؟ جی۔ اچھا، فیر جس لے تیار ہوئی جاسی، فیر تساں کی دساں۔ قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. رب الناس، ملك الناس، إله الناس۔ المسلمين والمسلمات. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ مالک الملک قرآن پاک متفرق پارے، سورہ یاسین شریف، سورہ ملک شریف، سورہ رحمان شریف، سورہ مزمل شریف، کلمہ طیبہ شریف، درود پاک، بسم اللہ شریف، استغفار، سبحان اللہ، اللہ اکبر، آیت الکرسی شریف۔ الغرض اس ختم شریف کی نیت سے جہاں بھی جس نے بھی جو ذکر اذکار کیا، جہاں بیٹھ کے جو پڑھا پڑھایا گیا، اہل خانہ کی طرف سے جو اہتمام و انصرام کیا گیا، تیری بارگاہ میں پیش کرتے ہیں۔ بطفیل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما۔ ثواب آقا کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ اقدس میں ہدیۃً، تحفۃً، نذرانۃً، عقیدتاً، محبتاً پیش کرتے ہیں، شرف قبولیت عطا فرما۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم کے توسط سے تمام انبیاء علیہم الصلوٰۃ والسلام کی ارواح مبارکہ کو پیش کرتے ہیں، شرف قبولیت عطا فرما۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم کے والدین، ازواج، آل، اولاد، خلفاء۔ فائنلی ساریاں ساریاں ڈشاں کمپلیٹ تے تیار ہوئی گیاں سن، تے اے میٹھے چاول وی تیار ہوئی گئے سن، تے اے بس اساں کڈنے ساں تاکہ اے ڈش وی ختم وچ شامل ہوئی جائے۔ تے سوجی نا حلوہ وی دیسی گھیو نال تیار ہوئی گیا سا۔ تے ادھر اساں بانے پے ساں سالن پلیٹاں وچ تاکہ اساں کھانا سرو کری کناں۔ تے ادھر میں سرو کرنی پئی آں کھانا۔ تے اساں دسترخوان اندر بچھایا سا، دری تھلے نیچے ڈائی۔ تے ظاہری گل ہے، میں لیڈیز سیکشن وچ ساں، سو ادھر میں لیڈیز کی کھانا دینی سی۔ تے ادھر سیٹ اپ سارا تکی سکنے ہو، ماشاءاللہ جی، سارا کچھ زبردست ہوئی گیا سا۔ تے اے ساری میٹھی چاول نی ڈش سی۔ تے ادھر میں سوچا سا کہ میں دساں کہ منڈے جسلے پکی رہن تے کس طرح لگنے۔ تے اے سارے منڈے تیار تے میں کجی شوڑے تاکہ ٹھڈے نہ ہوئی جان۔ تے ادھر محمد عیسیٰ پتہ نہیں کیا کھانا پیا سا، تے میں سوچا میں ولاگ وچ انکلوڈ کراں۔ ختم ہوئی گیا تے پھر مڑی باقی جیڑا آفٹرنون سی، صفائی وغیرہ کیتی، بھانڈے شانڈے دھوتے، تے ہر چیز مڑی اس کی اپنے جگہ پر رکھی۔ تے اے سی سارا اج نا ولاگ۔ امید کرنی آں کہ اج نا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ اگر ولاگ تساں کی پسند آیا تو پھر ولاگ کی لائک شیئر کرنا نہ بھولیں اور چینل کی لازمی سبسکرائب کریں۔ تے دعا کہ اللہ تعالیٰ تساں کی خوش باش رکھن، صحت آلی زندگی دین۔ تے ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے حوالے۔